سوہݨے۔ جیویں وارثاں سوہݨی زبان عطا کیتی ہے، سوہݨی زبان نال سوہݨی تے اچی صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر، ماشاءاللہ، کافی احباب تشریف فرما ہو، 14 دے خالق دا نام ہے، بلند آواز نال نام چاؤ، نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ اللہ اکبر، نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ حسنین شریفین دے نانے دے نام نوں مزید سوہݨا اچا کر کے چاؤ، نعرۂ رسالت۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، نعرۂ حیدری۔ یا علی علیہ السلام۔ ٻڈھڑے جوان مل کے بازو بلند کرو، سنت خم غدیر ادا کریے مل کے، نعرۂ حیدری۔ یا علی علیہ السلام۔ حسینیت زندہ باد۔ سب بولو بابا، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، یزیدیت مردہ باد۔ دوواں جہاناں دی سائیں دے دشمن تے لعنت، بے شمار لعنت۔ پاک محمد مصطفیٰ دی اکلوتی بیٹی نوں خالی ولاوݨ آلیاں تے لعنت، بے شمار لعنت۔ صلوات بادشاہ حسین دی عزت تے بلند آواز نال پڑھو۔ اجازت ہے سادات و مومنین، سبق سݨاواں۔ دعا ہے اللہ تہاݙا ٹرایا قبول فرماوے۔ یقیناً قدس آمین آکھݨی ہے، جس بندے دا ایمان ہے کہ جیڑھی دعا حج اکبر تے قبول نہ ہووے، حسین دی صف تے ضرور قبول ہوندی ہے۔ قدس آمین آکھݨی ہے، جیڑھا بندہ اپݨے آپ نوں 14 دی بارگاہ اچ وی چوہدری سمجھ کے ٻیٹھا ہے، اس دی دعا ڄاݨے تے سائیں ڄاݨے۔ تہاݙے واسطے دعا کھڑا منگداں، اللہ تہاݙا ٹرایا قبول فرماوے۔ جتنے قدماں توں جتنے زنو مرد اس پاک طاہر اور مقدس دربار اچ ٹر کے آئے، بادشاہ حسین دی زخمی اماں تہاݙا ٹرایا قبول فرماوے۔ اللہ تہاݙیاں آساں توڑ چڑھاوے، تہاݙیاں امیداں توڑ چڑھاوے۔ دنیاوی غماں، دکھاں، مصیبتاں توں ماں حسین دی تہانوں امان تے پناہ ݙیوے۔ بانیان مجلس، میرے بھراواں دا اے پنج چھ دن دی ڈیوٹی، لنگر، نذر نیاز، میرا مالک اپݨی بارگاہ اچ عبادت اچ شمار فرماوے۔ اے جتنیاں مجلساں ہوئیاں، انہاں مجلساں دا ثواب، لنگر، نذر نیاز دا ثواب، بانیان مجلس دے جتنے مرحومین جہان فانی توں کوچ کر ڳئے، میرا مالک انہاں دے نامہ اعمال درج فرما۔ تساں جتنے حاضرین مجلس ہو، میرا مالک تہاݙے سارے دے مرحومین دے درجات بلند فرماوے۔ بانیان مجلس دے مالک دھیاں پتراں نال، بھیݨاں بھراواں نال، ساتھ سنگت نال، دوستاں احباباں نال، پورے خاندان نال، پورے رجوہ سادات نال، شیعہ سنی سمیت حسین دی اماں تا قیامت آباد و شاد فرماوے۔ آمین۔ سارے تھک تے نہیں، واجب سمجھ کے آکھو، میں چار سطراں توں ذکر حسین دا آغاز کراں۔ اللہ ساݙے پردے آلے وارث دا جلد از جلد ظہور فرما۔ بس مہرباناں، شروع پیا کرداں، قصر یزیدیت کوں ہلیندا ودا ہے حسین۔ سبحان اللہ، مالک رنگ لاوے، زندگی دراز ہووے۔ ہک لمحہ ضائع نہیں کیتا۔ تہاݙا تے میرا چھیواں بادشاہ پئے فرمیندے، جیڑھا بندہ میرے دادے حسین دی مجلس اچ آوے، آ کے فضیلت سݨ کے اتنا ہک ٻولے، زیادہ نہیں، 70 قدم تک آواز پہنچ ونڄے۔ معصوم پئے فرمیندے، ایہے مجلس اچ ٻولݨ والا عزادار جݙاں مر ویسی، قبر اچ آسی، تعویذ قبر بند ہو ویسی، فرشتے آ کے سوال کریسن، بادشاہ پئے فرمیندے، جواب ݙیندی جا تے ساݙا عزادار نہ ٻولیسی، اس دی جا تے یا میں ٻولیساں یا میرا دادا علی۔ مالک رنگ لاوے۔ تساں اڳے کافی پیار کریندے ہو، تہاݙیاں دعاواں دا ذاکر ہاں۔ میری کوئی بھی لین زمین تے نہ جاوے، قدردان اچ کھڑا پڑھدا، چوتھی سطر تے ونڈ ہونی ہے، میں کتنا پڑھنا ہے تے وطن آلیاں کتنی اک میں دعا کرنی ہے، چوتھی سطر تیرے حوالے کرنی ہے، تیرا ٻولݨ ڄاݨے تے پردے آلا بادشاہ ڄاݨے۔ سمجھ آ ڳئی تو پھر میرا حق نہ رکھیں، جے میں نہ سمجھا سکاں تو میرا اپݨا مقدر۔ قصر یزیدیت کوں ہلیندا ودا ہے حسین۔ ہاں ہاں، تھوڑا جیہا نندر توں بیدار ہونی، قصر یزیدیت کوں ہلیندا ودا ہے حسین۔ پھر سݨو، قصر یزیدیت کوں ہلیندا ودا ہے حسین، لہو دا زوار اثر ݙکھیندا ودا ہے حسین۔ آ کے کݙاہیں چوک وچ ماتم دی سݨ صدا، محسوس ایویں تھیندا ہے ٻولیندا ودا ہے حسین۔ شاباش بھئی، ہتھ شالا ذریعہ حسین تے مس ہوون، اے شالا کسے کمینے دے محتاج نہ ہوون۔ مالک زندگی دراز فرماوے، آباد و شاد رہو۔ ساݙیاں محبتاں، ݙو چار سطراں۔ اڄ افراتفری دا عالم ہے۔ زوار جی، پتر نوں پیو نال کوئی غرض نہیں۔ دھی نوں ماں نال کوئی نہیں، بھرا بھرا دا آپس وچ سلوک نہیں۔ لیکن ایہا ہک مجلس حسین ہے جتھے اساں سارے اپݨے ذاتی اختلاف چھوڑ کے اس پلیٹ فارم تے اکٹھے ہیں۔ لیکن اس ممبر دے وی تھوڑے جیہے حالات وڳڑدے پئن، دعا منگو مالک ذاکرین عظام اور مومنین کرام نوں میرا مالک اپݨی حفظ و امان وچ رکھے۔ لیکن اس ممبر تے، اس سائیں دی مجلس تے اساں ذاتی اختلاف چھوڑ کے سارے اکٹھے ہو جاندے ہیں۔ وجہ کیا ہے؟ ایں لاغرض دور وچ فقط شیعہ لوگ ہن جیڑھے ہر محبت دے پرچے کریندے۔ زندگی دراز ہووے۔ ایں لاغرض دور وچ فقط شیعہ لوگ ہن جیڑھے ہر محبت دے پرچے کریندن۔ ایں لاغرض دور وچ فقط شیعہ لوگ ہن جیڑھے ہر محبت دے پرچے کریندن۔ زنجیراں تے ماتم تے بھا وچ وی ماتم، اے ݙینہہ رات ماتم دے چرچے کریندن۔ زندگی دراز ہووے۔ ایں لاغرض دور وچ، ایں لاغرض دور وچ فقط شیعہ لوگ ہن جیڑھے ہر محبت دے پرچے کریندن۔ زنجیراں دا ماتم تے بھا وچ وی ماتم، اے ݙینہہ رات ماتم دے چرچے کریندن۔ ہور کیا کردن؟ روزانہ مجلساں تے لنگر سبیلاں۔ اے تاں سوکھا کم ہے یار۔ سارے ٻلائے یار۔ ختم قرآن۔ زندگی دراز ہووے، مالک رنگ لاوے۔ ایں لاغرض دور وچ فقط شیعہ لوگ ہن جیڑھے ہر محبت دے پرچے کریندن۔ زنجیراں دا ماتم تے بھا وچ وی ماتم، اے ݙینہہ رات ماتم دے چرچے کریندن۔ روزانہ مجلساں تے لنگر سبیلاں۔ کہیں دی محبت دا زندہ ثبوت ہے۔ بھئی زمانہ تاں خوشیاں تے خرچے کریندا ہے، مگر شیعہ رووݨ تے خرچہ کریندا ہے۔ بھئی کیا بات ہے یار، زندگی دراز ہووے۔ جیڑھا بندہ ہتھ اڄاں ہی ٻدھی ٻیٹھا ہے، اوندے ہتھ کھلاوے تے نجف دا شاہ ہی کھلا سڳدا ہے۔ میری طاقت نہیں دوسری سطراں تہاݙے حوالے کراں تے ویکھاں بھئی تہاݙی چپ ودھدی ہے یا کھوکھر دی دعا ودھدی ہے۔ سر چاوی، روزانہ مجلساں تے لنگر سبیلاں۔ کہیں دی محبت دا زندہ ثبوت ہے۔ زمانہ تاں خوشیاں تے خرچے کریندے، مگر شیعہ رووݨ تے خرچے کریندن۔ زمانہ تاں خوشیاں تے خرچے کریندے، مگر شیعہ رووݨ تے خرچہ کریندن۔ روزانہ مجلساں تے لنگر سبیلاں۔ کہیں دی محبت دا زندہ ثبوت ہے۔ زمانہ تاں خوشیاں تے خرچے کریندے، مگر شیعہ رووݨ تے خرچے کریندن۔ زوار سمندر تونگر مثال ہن۔ سمندر نہیں مکدا، تونگر نہیں مکدا۔ کئی کھاندے پئے ہن، کئی کھاندے رہسن، مگر میرے مولا دا لنگر نہیں مکدا۔ سائیں دی عزت ہے، سوہݨی تے بلند صلوات تلاوت۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ بلند آواز نال صلوات۔ ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا۔ بلند آواز نال صلوات۔ پھر دعا ہے مالک بانیان مجالس دے عزت وقار اچ اضافہ فرماوے۔ مالک میرے بھراواں نوں دن دگنی رات چگنی مظلوم دے ذکر اچ ترقی عطا فرماوے۔ کمینے دا دربار ہے، حاکم بڑا مکار ہے، عیار ہے جس تے بے شمار ہے۔ اچھا ریاض بھرا، اے تیں ماسک پایا ہویا ہے، کوئی ہے بیماری تو مالک تندرستی عطا فرماوے۔ لیکن اے دوسرا سال ہے کرونا، کرونا۔ میں ݙساں ملک اچ اے سطراں بڑیاں بابا خرم شاہ جی لوکاں نے دعاواں کیتیاں۔ اے کرونا تے چار سطراں لکھیاں، بھائی آ ڳئے اچانک، بھائی دے منہ تے ماسک لایا ہویا۔ مالک زندگی دراز فرماوے۔ کرونا توں اساں شیعہ قوم گھبراندے نہیں، وجہ کیا ہے؟ ولا تیرے کولے، عزا تیرے کولے۔ اے پاسا ڈھلے، تھوڑا جیہا محنت توں بیدار ہوو، مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ مجلس دی زینت لوک، تساں ذاکراں کوں پڑھاوݨا ہے۔ زندگی دراز ہووے، ولا تیرے کولے، عزا تیرے کولے۔ ولا تیرے کولے، عزا تیرے کولے۔ سطر اڳلی کائنات ہک پاسے ہووے، سطر ہک پاسے ہووے، زوال دی سطر وزنی ہے، کائنات تھوڑی ہے، سر چاݨا ہے۔ ولا تیرے کولے، عزا تیرے کولے، پھر سݨو، ولا تیرے کولے، عزا تیرے کولے، اور محمد دی دھی دی دعا تیرے کولے۔ سر چاݨا یار، ولا تیرے کولے۔ جی وے پیاری بھرا، ولا تیرے کولے، عزا تیرے کولے، اور محمد دی دھی دی دعا تیرے کولے۔ ݙریں نہ کرونا وبا توں اے مومن، جو کربل دی خاک شفا تیرے کولے۔ بے غیرت دا دربار ہے، حاکم بڑا مکار ہے، عیار ہے، جس تے بے شمار ہے۔ اقتدار دا نشہ، کرسی دا گھمنڈ، تخت دا ناز، سر چا کے آہدے شیعہ مک ڳئے۔ ایندے دربار اچ ہک سپاہی کھڑا ہئی، ویکھ کے آہدے مک نہیں ڳئے، تیری بربادی تے ڈھک ڳئے۔ تیری بربادی تے ڈھک ڳئے۔ ابن زیاد آہدے کیویں، میں تاں علی دا شیعہ رہݨ ہی کوئی نہیں ݙتا۔ سپاہی ویکھ کے آہدے توں نہ ڄاݨدا، تیری سینٹرل جیل اچ ہک علی دا بہت بڑا حبدار ہے، بہت بڑا پرستار ہے، جس نوں علی نال پیار ہے، جیندا نام امیر مختار ہے۔ یار کیا بات ہے بھائی، 8 سالہ 14 دے روزے تے بس ہونا۔ جس دا نام مختار ہے، آہدے جلدی کرو، مختار نوں میرے دربار وچ پیش کرو۔ سپاہی آیا، پوڑیاں تے چڑھایا، ٻاہر گھن آیا۔ مدت دا مقید کݙاں ٹر سڳدا ہا؟ ظلم جلاد سے جب خاک پہ ڈھل جاتا تھا، فوراً ہی نام علی کہہ کے سنبھل جاتا تھا۔ ظالم دی قفس دا مقید، مقدراں دا سعید، جݙاں ابن زیاد پلید دے دربار دی زینت آ کے بݨے نا سرکار امیر مختار، رخ مہتاب توں جھٹکے نال زلفاں ہٹائیاں نے۔ سپاہی اڳے ودھ کے آہدے، جلدی کر، امیر دا سلام کر۔ کڑیاں دا تماچا مار کے آہدے، بے غیرت، ڄاݨدا نہ ہو، میرا امیر مدینے والا حسین ہے۔ ٻولی یار، مول بھائی وطن آ ڳیا، میرا امیر مدینے والا حسین ہے۔ ابن زیاد آہدے، مختار، توں حد توں ودھیا ویندیں، توں میری بے عزتی پیا کردیں۔ سرکار امیر مختار زیر لب مسکرائے تے ویکھ کے آہدے، کمینہ، بے عزتی اوندی ہوندی ہے جیندی کوئی عزت ہووے۔ توں پہلے بے عزت ہے۔ مختار، میں تیرا سر قلم کرنا۔ سپاہی نے حکم ݙتا، مختار دا سر تن توں جدا کر۔ سپاہی تلوار چائی، سرکار امیر مختار کڑیاں اچ گردن جھکائی، منظر نہ چکے۔ سرکار امیر مختار گردن جھکائی، کرسی پھیر کے بے غیرت آ ݙٹھا۔ سرکار امیر مختار فرمایا، تلوار میرے سر تے، موت دی زردی تیرے متھے تے۔ اے آہدے مختار، سمجھ نہیں آندی، او کیڑھی طاقت ہے جیڑھی تلوار دے سائے تلے بھی تیں موت کوں نہیں ݙرݨ ݙیندی، توں مطمئن کھڑا ہیں۔ سرکار امیر مختار فرمایا، اس طاقت دا نام ولائے علی ہے۔ آہدے مختار، او میرا پتر جی، مختار، میں اپݨے حکم ݙیݨا ہے، تلوار چلݨی ہے، تیرا سر تن توں جدا ہو جاݨا ہے، تینوں اپݨے سر دی کوئی پرواہ نہیں، کوئی فکر نہیں۔ جیڑھا سرکار امیر مختار نے جواب ݙتا، قصیدہ پڑھاں جناب۔ ایک قصیدے علی بلند صلوات تلاوت۔ سر ڄاݨے تے حسین ڄاݨے، سر ڄاݨے تے حسین ڄاݨے، سر ڄاݨے تے حسین ڄاݨے، سر ڄاݨے تے حسین ڄاݨے۔ آہدے مختار، تیرے سر دی پرواہ کوئی نہیں۔ سرکار امیر مختار جواب ݙتا ہے۔ سر ڄاݨے تے حسین ڄاݨے، سر ڄاݨے تے حسین ڄاݨے، سر ڄاݨے۔ لہٰذا تکلیف مر کے نوں ہوندی ہے۔ لوگ طرح طرح دے فتوے لیندے، ساݙے ماتم تے فتوے، زنجیر زنی تے فتوے، شیعہ کافر ہن، کالے کپڑے پہندن، ماتم کریندن، خون کریندن، اپݨے آپ نوں زخمی کریندن۔ کالے کپڑیاں تے فتوے، قبر اپݨی جاوݨی، مولوی دے آکھے لڳ کے اپݨی قبر گندی نہ کریں۔ سر چاویں بھاویں زمانہ فتوے لاوے، ݙرنا نہیں۔ وجہ کیا ہے؟ دلیل دے طور تے سطر پیا پڑھدا تے آہدا کیا پیا؟ دشمن زمانہ تیرے کالے لباس دا، تیرے سر تے پہرے دارے پرچم عباس دا۔ بول یار، اتھے ٻولݨ نال عزت اچ اضافہ ہے۔ سبحان اللہ، تے ہتھ ماتمیاں دے کسے دے محتاج۔ سبحان اللہ، مالک اللہ دی زندگی دراز ہووے۔ تساں جیو، تہاݙے ٻچڑے جیون، زمانہ بھاویں توں فتوے لاوے، کسے دے فتوے چ نہیں آوݨا۔ وجہ کیا ہے؟ دشمن زمانہ تیرے کالے لباس دا، تیرے سر تے پہرے دارے پرچم عباس دا۔ دشمناں دا فکر نہیں، کوئی ݙر نہیں، در در تے حسین۔ اے تقریباً پورے 2 مہینے رجوئے والے نے زمانے نوں ݙسیا کہ عزاداری کراوݨی کیویں۔ اے خوشامد نہیں بھئی، اے سچی بات ہے۔ لوکاں ساݙے کولوں سکھیا کہ عزاداری کیویں کراوݨی ہے، لیکن سارے دن دی مجلس ہووے، 8، 10 ہزار دے اپر والے ہوون نا، جیویں بابا قرآن سارے ترے جماعت الثانی صبح مجلس 10 بجے شروع ہوندی ہے، رات تک ہوندی ہے، 3، 4 بجے تک تھکے عزادار باہندے، 3، 4 بجے بعد آہدے بھئی یار ہݨ چلیے بھئی، سائز ہکل سݨ لے، ہݨ گھر ہکل لے۔ بندے آہدے نا بھئی، یار جیڑھے آہدے نو سر تاں ہلاؤ چا۔ آہدے نا، ہݨ گھر چلیے، کافی ہکل سݨ لے، ہݨ گھر ہکل لے۔ آؤ میں ݙساواں، کھوکھر دا ٻچڑا، تہانوں ݙسدا پئے، اڄ دے بعد گھر دا فکر نہیں کرنا، وجہ کیا ہے؟ کرنا توں ݙر دنیا دے اس چور چین تے، چھݙ کے گھراں نوں آیا مجلس حسین تے۔ کسے میلے تے آئے ہیں؟ کسے میلے تے نہیں آئے، کسے میچ تے نہیں آئے۔ وجہ کیا ہے؟ اڄ دے بعد گھر دا فکر نہیں کرنا۔ دلیل دے طور تے ڳل کیڑھی آہدا پیا؟ کرنا توں ݙر دنیا دے اس چور چین تے، چھݙ کے گھراں نوں آیو مجلس حسین تے۔ ہاں چنتا ہݨ کر نہیں، کلھا گھر نہیں، گھر گھر تے حسین دا۔ نعرہ حیدری۔ رب رہے قرآن قاری ولا حسین دا۔ رب رہے قرآن قاری ولا حسین دا۔ رب رہے قرآن قاری ولا حسین دا۔ اساں کے ذاکر سݨاوݨا ہے، حسین دا ذاکر خدا ہووے۔ قاری ولا حسین دا۔ رب رہے قرآن قاری ولا حسین دا۔ پردہ ثانی تے ونڈ ہو جاݨی ہے۔ کیڑھا ذکر سݨݨ آیا ہے تے کیڑھا نمبر لاوݨ آیا ہے۔ رب رہے قرآن قاری ولا حسین دا۔ رب دا ہے، او رب دا ہے، قرآن قاری ولا حسین دا۔ انبیاء توں وی ہے بھاری بھلا حسین۔ کیا بات ہے یار، ہتھ نال رب دی شبیہ بݨا۔ حیدری۔ مالک رنگ لاوے، تساں جیو، تہاݙے ٻچڑے جیون، آباد و شاد رہو۔ مسجد نبوی، اللہ دے نبی دا سر سجدے اچ۔ مسجد نبوی، اللہ دے نبی دا سر سجدے اچ۔ سرکار حسین دی نگاہ پئی، آ کے پشت تے سوار ہو ڳئے۔ اللہ دے نبی نے 70 مرتبہ پڑھے، سبحان ربی الاعلیٰ و بحمدہ۔ پھر سر چاوݨ دا ارادہ کیتا۔ جیڑھا فتویٰ لاݨا چاہندا ہے، اپݨا قلم کڈھے تے جلدی تیاری کرے فتویٰ لاوݨ دی۔ اللہ دے نبی نے سر چاوݨ دا ارادہ کیتا، یا جبرائیل نازل ہویا، سوہݨا نبی، اللہ پیا آہدے سر نہیں چاوݨا۔ جبرائیل سر نہ چاواں، نماز مکمل ہی نہیں ہوندی۔ ذرا آکھے، سر نہ چاواں، نماز مکمل نہیں ہوندی۔ سرکار جبرائیل فرمایا، سوہݨا نبی، اللہ پیا آہدے، جان صدقے زمانے تے نمازاں۔ آخری سطر دا لطف لینا وطن آلیا۔ زندگی دراز ہووے۔ جناب جبرائیل آہدے پئے، جان صدقے زمانے تے نمازاں اے، نمازاں اے، ݙیندیاں تیری گواہی اے اذاناں اے، اے اذاناں اے۔ آکھدا، آکھدا تینوں نبی اڄ اللہ حسین دا، کنڈ تیری اڄ بݨی رہوے اے مصلیٰ حسین۔ بس، ہک پڑھ لیا۔ قبلہ تشریف فرما ہے۔ انہاں دی انتظار اور تہاݙی انتظار ختم کراں۔ حکم ہیں ڈھیر سارے، بس اسے تے راضی رہوے، پھر انشاءاللہ وطنی نیاز مند ہیں، زندگی رہی تو ملاقات باقی۔ زمانہ جیندا دل آہدے مجلس رکوا لیندے، مجلساں اچ بم بلاسٹ کرائے نے، شبیہاں دے رستے رکائے نے۔ توں میاں اڄ پردے کر لے، لیکن اساں کوئی بے وارث نہیں، یاد رکھ، تیکوں پردہ غیب ہٹاوݨ دے۔ اڄ پردے توں کر لے، تیرا ہتھ پوندا ہے، لیکن یاد رکھ، تیکوں پردہ غیب ہٹاوݨ دے۔ اوکوں حیدری تیغ چلاوݨ دے۔ ملاں تیرے مکسن شوق دھماکیاں دے، میرا ٻارہواں مولا آوݨ دے۔ جیڑھا بندہ چاہندا ہے کہ ٻارہویں آقا دا جلدی ظہور ہو جاوے، ہک بلند صلوات تلاوت۔ حسنین سکے ہوئے ہم پڑھ کے، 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 حسنین سکے۔ اڄ دا موضوع ہے میرا وارث زمان، اڄ دا موضوع ہے میرا وارث زمان۔ دنیا تے آوے جݙاں ابن حسن، مہدی دے پیر چوے، مہدی دے کیا چوے، عیسیٰ ݙساوے او منظر ساکوں اللہ وکھا۔ سبحان اللہ۔ ہر وقت دعاواں، نماز پنجگانہ دے بعد دعا، اللہ ٻارہویں آقا دا ظہور ہووے۔ مجلس دے بعد دعا، اللہ ٻارہویں آقا دا ظہور ہووے۔ ہر وقت جو دعاواں منگدے ہیں، وطن آلیو، آؤ میں ݙساواں، جدوں ٻارہویں آقا دا ظہور ہووݨا ہے، اساں شیعہ سنیاں مل کے ٻارہویں آقا دا استقبال کیویں کرݨا ہے؟ سطر دا لطف لینا، آہدا کیا پیا؟ سائیں دے ناں تے آپ وچھائیاں نے، عاصم دلیر قدسیاں لائیاں نے۔ سبحان اللہ۔ عاصی بدلے گھنسی آساں لائیاں میں۔ بدلے کیڑھے لیݨے سے؟ میرے مولا آوݨا ہے، میری حسرت ہے، تہاݙی وی خواہش ہے جو آوے، آ کے قبریں توں کڈھ کڈھ کے پچھے جو میری دادی نوں 3.5 گھنٹے کیوں کھڑایا؟ اللہ چلو چا کے دعا کر۔ ذاکر پڑھدن جو 10 محرم توں بعد بھیݨ دا محرم شروع ہوندا ہے۔ تقریباً 8 ربیع الاول تک ہر عزادار بھیݨ دا محرم منیندا ہے۔ کل 8 ربیع الاول ہے، کل بھیݨ دا ہی مک ونڄݨا ہے۔ شالا کسے غم وچ کائے نہ کرے۔ بدلے میرے آقا کیڑھے آپ لیݨے؟ ولدے سال تاں انہاں ہی رووݨے نا جنہاں ہووݨا ہے۔ زندگی دا پتہ کوئی نہیں۔ بدلے میرے آقا کیڑھے لیݨے؟ سطر سݨا پئے۔ سائیں دے ناں تے اکھیاں آپ وچھائیاں میں، عاصی بدلے گھنسی آساں لائیاں میں۔ فدق دے چوراں کوں میں نپوا ویلے، فدق دے چوراں کوں میں نپوا ویلے، کربل والا بگلا سکا ویلے، کربل اللہ کے دل نرم ہووے تاں وت آنسو آوے۔ لیکن ہنج نہیں تیرے وس اچ، ہائے اور ماتم تیرے وس دی ڳل ہے۔ اتنی کہ ہائے اور ماتم چا کریں، نال آلا مومن بروز محشر تیرا گواہ بݨ پووے۔ اور یاد رکھیں وطن آلیو، اس رووݨ دا، ہائے اور ماتم دا پتہ تینوں قبر اچ لڳݨا ہے۔ جݙاں سارے دفنا کے ٹر آسن نا، تے فرشتے سوال کریسن، تے کندھ آلے پاسوں جواب آسی، ہولی پچھے میریاں بھیݨاں دیاں چادراں نوں روندا رہیا ہے۔ کیویں لایا نے عظیم توں اکبر؟ کنہاں بندیاں ماتم کیتا ہے، کنہاں ہائے کیتی ہے، کنہاں شاید میں نہیں سمجھا سڳیا، ہائے اور ماتم ہی نہیں کر سڳے۔ توں ہائے کر نہ کر، تیری مرضی دی ڳل ہے، 12واں امام اڄ وی پردے چ رت ٻیٹھا روندا ہے۔ آہدے اللہ میں دے اذن ظہور میں جا کے پچھاں، اکبر تے برچھی کجھ اوڑھاں۔ ہائے کردا وی یار، امیر نہ بݨیں، ہائے تیرے وس دی ڳل ہے۔ اکبر تے برچھی کجھ اوڑھاں۔ مجید تے مومن میرے مولا دے نال قدماں تے ہتھ لا کے، مولا، اصلوں انج حد غربت دی مک ڳئی جو ہم شکل پیغمبر نوں برچھی ماری نے۔ 12واں امام رو کے تے ڳل اتھائیں نہیں مکی، زینب دا ماݨ عباس زین توں منہ دے بھار لہایا نے۔ ہݨ عزاداراں ماتم کیتا، مولا اساں تاں سݨے علی دیاں دھیاں تے نونہاں اسے عباس دے آسرے کربلا آئیاں، کربلا دے میدان اچ غازی جو زین توں لہہ ڳئے، علی دیاں دھیاں تے کیا گزری؟ 12واں امام رت رو کے ماتم کر کے عزاداراں کیا ݙساواں۔ غازی ٹریا بھیݨ تے روندیاں پئے ڳئیاں۔ ہائے، دھوں چماواں جھلیندیاں رہ ڳئیاں۔ امیر نہ بݨیں، جیڑھے مذہب وچ واقف ہووے، او کوشش کر لوے۔ ہائے، جھلیندیاں رہ ڳئیاں۔ ہائے، اوندے وچ ہے میرے ویر دی کمائی، ہائے، اوندے ہویا کیا؟ میرے ویر دی کمائی۔ ہائے، جھولیاں چ دھاڳے لائی، بہاراں دی دائی۔ ہائے، ڳنڈھ تے چایا، ڳنڈھ تے چایا، آکھے پتر پرچاوے کو میرے نام اٹھے بھرا۔ اللہ ہوئی، اللہ ہوئی بھائی۔ ڳنڈھ تے چایا، ٹٻے تے آ سمایا۔ بی بی آہدن سجاد اکھاں کھولیاں، بابا مر ڳئے۔ وطن آلے اکھ نہیں کھلی، بنت علی کلام دا رخ بدل کے آہدن سجاد اکھاں کھولیاں، سکینہ نہیں لبھدی۔ باقی اکھ نہیں کھلی، ہݨ میری سیݨ پتر تے جھڑ پئے، پیشانی تے بوسہ ݙے کے آہدن سجاد ٻچڑا۔ اکھیاں کھول کے ویکھ درد ستائیاں نے۔ ہائے، ولدی بھا چوں تیکوں چا کے آئیاں نے۔ ہائے، جتنے سید ہو، بھیݨو، کرائے دا پتر، معافی ݙیوے، دل ݙکھے تاں۔ ہائے، ولدی بھا چوں تیکوں چا آئیاں نے۔ ہائے، ݙسیا نہیں تیکوں جݙاں شمر آیا ہاں۔ ہائے، معافی ݙیوے۔ شمر آیا ہاں، ہائے، میرے برقعے دے وچ ہتھ پایا ہا۔ علی ماتم قبول فرماوے۔ بسم اللہ کراں، اللہ کسے وقت دیکھو۔ اللہ کسے غم وچ ہائے نہ کرے۔ بسم اللہ کراں، نیاز حسین جے سطر واسطے حکم ہوئے۔ بسم اللہ کراں، معافی منگ کے تے اچھا میں نوکر ہاں۔ میری سیݨ پتر تے جھڑ پئن تے ویݨ کر کے آہدے پئن سجاد ٻچڑا۔ اکھیاں کھول کے ویکھ درد ستائیاں۔ کارنامہ کر کے تیرے مذہب وچ ہوئی عبادت ہے۔ تیکوں چا کے آئیاں میں۔ ہائے ݙسیا نہیں تیکوں جݙاں شمر آیا ہاں۔ ہائے ݙسیا نہیں تیکوں جݙاں شمر آیا ہاں۔ ہائے میرے برقعے دے وچ ہتھ پایا ہا، ہائے میرے برقعے دے وچ ہتھ پایا ہا۔ ہائے ظالم میری، ظالم میری، لٹ لئی چادر کھل ڳئے وال سر تے دا۔ الحمدللہ یار، الحمدللہ، انشاءاللہ بھیا نہیں شیطانی ہو گئے۔ ایݙے ݙکھے ویݨ تک اتنا تہاݙا رو لینا میرے واسطے کافی ہے۔ میں کوئی مصائب خواناں، قبلہ تشریف فرمائے، نعت مصائب پڑھسن، جس سطر واسطے حکم ہوئے، 4 یا 5 منٹ میرے آلے پاسے ویکھ، ممبر قبلہ دے حوالے، درجات بلند ہوون، اعلی مقام ہو، جنہاں ساری زندگی ذاکری نال دو نمبری نہیں کیتی، چادر تے چٹی دے داغ نہیں آوݨ ݙتا۔ ایویں نہیں مرزے نال ݙاڑھیاں ملیاں تے پتر ملے، حسین مخلص ہو کے من تاں سہی۔ او پڑھدے ہوندے ہن، ٹر پئی اے کݙاہیں نہ ٹرݨ آلی۔ ہک ہک لفظ خدا دی قسم ہے، پہاڑ برابر ہے، اگر تیں قدر کیتی تیری گھر تک عبادت دا ضامن ہاں۔ او ٹر پئی ہے جیڑھی مصلے تے آوے ہا، دو قدم چاوے ہا تے دائیاں نال آہدی، مینوں سہارا ݙیو، میں تھک پئی ہاں۔ ٹری ہے، کݙاہیں نہ ٹرݨ آلی۔ اس شہر دے پاسے ٹری ہے، جتھے کسے شریف دی دھی دا آوݨ قتل دے برابر۔ اللہ بھاویں سارے نمازی چہرے تشریف فرماؤ۔ حسین مظلوم دیاں 13 ضرباں دے بعد محمد دا کلمہ پڑھݨ آلیاں مسلماناں علی دیاں دھیاں نوں محمد دیاں دھیاں سمجھ کے کربلا اچ نوری محمل بݨا ݙتے۔ نوری محمل ہی پڑھنا۔ نوری محملاں تے سوار ہو ڳئیاں۔ سارے اٹھ ٹر پئے۔ اے سطر تے مینوں پتہ لڳݨا ہے جو مجمع اچ نمازی، اللہ بھاویں سارے نمازی ہوسو۔ پتہ لڳݨا ہے کہ نمازی کتھے کتھے ٻیٹھے۔ سارے محمل اٹھ ٹر پئے۔ ہک اٹھ ہے چاچا ریاضی جیڑھا نہیں ٹردا۔ شمر بے غیرت تازیانہ چائے، اٹھ دی کنڈ تے مارݨا شروع کیتا۔ تاریخ آہدی اتنا ماریا، اس دی جلد پھٹ ڳئی ہے، خون لڑھے۔ جݙاں خون لڑھے نا تے ݙوجھا نال آ اٹھ دوڑے۔ اس مریندے اٹھ دے کن تے منہ رکھ کے آہدا، جیویں مردا پئے نا، اتھائیں مر ویسیں، ٹردا کیوں نو؟ اے مریندا اٹھ روک کے آہدے، حیا کر، کیویں ٹراں، میری کنڈ تے علی دی دھی نماز پئی پڑھدی۔ میں صدقے ہوواں، او میں صدقے ہوواں۔ آ میری سیݨ، انہاں دا عرس قبول، بسم اللہ کرا، شالا کسے غم وچ ہائے نہ کرے۔ شالا دھیاں علی دیاں تہاݙی ہائے ماتم قبول فرماوے۔ کیویں ٹراں، میری کنڈ تے علی دی دھی نماز پئی پڑھدی ہے، ٹر پئی ہے۔ کݙاہیں نہ ٹرݨ آلی۔ رستے چ ہک منزل آئی ہے، تفصیلاً نہیں پڑھݨا چاہندا۔ کربلا توں شام ہک منزل آئی ہے، کتاب والے جیندے نام عسقلان لکھیا ہے۔ اسے مقام تے شمر بے غیرت اپݨے اٹھ، گھوڑے، ہاتھی، خچر چھاں تے ٻدھن۔ آہدے میرے امام دے پاسے ویکھ کے، قیدی تیرے کن حکم ہے، توں دھپ تے ݙیرہ لا۔ صدقہ بھائی، صدقہ، رڄ کے عبادت ہووݨی ہے تیری لا۔ میرا امام ہک سکے دے درخت دے تلے ہے۔ درخت دے پاسے ݙٹھا نے، ویکھ کے آہدن، کیا تھی پوے ہا، توں اڄ سرسبز ہوویں ہا۔ تیرے تلے نوہاں تے دھیاں بتول دیاں آرام کرن ہا۔ آکھݨ دی ڈھل ہئی کجھ، امامت نال درخت سرسبز ہوئے، ٹہݨیاں زمین تے آ لڳیاں۔ بابا جی درخت خیمہ نما بݨے، کجھ سیݨیں اٹھی کے چھاں پئیاں، کجھ اڄے تلیاں ٹیک کے اٹھدیاں پئیاں ہن۔ جے شمر ہتھ نوں حرکت ݙے کے آہدا، قیدی کائیں آکھیا چھاں تے ٻہا۔ صدقہ بھائی، صدقہ، دھی علی دی راضی ہووی۔ مکا چھوڑی ساری ڳلاں، میں تے آ ڳیا۔ قافلے 4 سالاں دی شہزادی ہے۔ جناب سجاد دے اڳے ول آئی ہے، نکے نکے ہتھ جوڑ کے آہدی ہے، باقر دے لفظ ہم نہیں۔ چھاں ڳول آئیاں، جے آکھیں تے ونڄ کے لحظہ سم پواں۔ سید آہدن، معصومہ ونڄ سم، جے کوئی مسلمان سمݨ ݙیندے۔ کتاب والا تے اتنی چھاں ہئی، ادھا دھڑ اُتے، ادھا چھاں تے۔ معصومہ سم ڳئی۔ شمر بے غیرت اٹھاں دی مہار جناب سجاد نوں ݙتی ہے، قیدی، انہاں اٹھاں تے کردن تیرے پردہ دار سفر، انہاں دی خوراک ڄاݨے تے توں ڄاݨ۔ اٹھاں دی مہار لے کے جنگل دے دامن وچ آئے، مہار چھوڑی نے تے مہار کھول کے آہدے پئن، اٹھاں کھاؤ پیو، اللہ دا رزق ہے، پر یار نقصان کہیں دا نہ کرائے، میں ݙاڈھا غریب ہاں۔ جئیں کئی بندے امیر بݨے ٻیٹھن، ہائے نہیں کر سڳے، توں ہائے کر نہ کر، تیری مرضی دی ڳالھ ہے، جݙاں آکھے نا نقصان نہ کرائے، میں ݙاڈھا غریب ہاں۔ حیواناں دیاں گوݙیاں زمین وچ آ لڳیاں، اپݨی زبان وچ ٻول کے آہدے، نہیں سنڄاتا تاں نانے دی امت۔ اساں ڄاݨدے ہیں حسین دی پڳ دا وارث ہے۔ ایہو ڳلاں پیاں ہوندیاں، اتھوں دا وسدا ہک زمیندار ہے، جناب سجاد دے اڳوں ول آئے، کافی دیر ویکھݨ دے بعد آہدے، پردیسی ہیں، مسافر ہیں، راہگیر ہیں۔ قیدیا توں نہ ڄاݨدا، اتھے ہک شیر رہندا ہے جیڑھا انساناں تے حملے کردا ہے۔ قیدی جلدی کر، جنگل چھوڑ ݙے۔ سید آہدن، یار توں اپݨی جان بچا، میں تاں موت ڳولیندا وداں۔ ݙوجھی واری زمیندار آہدا پئے، گند پھٹی ہے، شیر سامݨے ظاہر ہوئے۔ زمیندار آہدا، قیدی سامݨے شیر آ ڳئے۔ سید آہدن، میں آکھیا اپݨی جان بچا۔ ہݨ زمیندار روایت کردا ہے، میں تریکھا ہو کے درخت تے چڑھیاں، ویکھیا اس قیدی نوں شیر کیویں ٹکڑے کر کے کھاندا ہے۔ وطن آلیا، زمیندار آہدا، میری حیرانگی دی حد مک ڳئی۔ میں ݙٹھا جیویں جیویں شیر قریب آندا ویندا ہئی نا، شیر دیاں اکھاں بند ہوندیاں ویندیاں، گردن جھکدی۔ اکھاں بند ہوندیاں ویندیاں، گردن جھکدی۔ زمیندار آہدا، میرے ویہدیاں شیر آ کے قیدی دے قدماں تے منہ رکھئے، قیدی کڑیاں آلے ہتھاں نال پیار کیتے، شیر منہ چائے، قیدی دے کن تے رکھ کے کوئی ڳل کیتی ہے تے قیدی رو کے آکھیا، یار نہ روا، سچ ہے۔ جیڑھا بندہ توجہ اچ ٻیٹھا ہے، جیندی مصائب ول توجہ ہے، اس دی عبادت دا ضامن ہے۔ نہ روا، سچ ہے۔ زمیندار آہدا، میرے ویہدے شیر منہ تے ماتم کیتا ہے۔ ݙوجھی واری زمیندار آہدا، شیر منہ چائے، قیدی دے کن تے رکھ کے وت کوئی ڳل کیتی تے قیدی رو کے آکھیا، نہ روا، اے وی سچ ہے۔ ہݨ شیر ٹکر ماری، مر ڳئے، زمیندار تریکھا ہو کے درخت توں لتھا ہے۔ جناب سجاد اڳوں والا ہے، ہتھ جوڑ کے آہدا، سچ ݙسا، کوئی نبی ہے یا امام ہے؟ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی یار، کسے غم وچ ہائے نہ کر، رووݨ نہیں آندا، سچ سکا کر، اے وی عبادت ہے۔ کوئی نبی ہے یا امام ہے؟ سید آہدے نہ روا، جݙاں وسدا ہم اے شیر میرے دروازے دا پہرے دار ہائی۔ زمیندار آہدا قیدی من لیا ہے، توں ایݙا اچا وسدا ہوسیں، شیر تیرے پہرے دار ہوسن، اللہ دے ناں تے ݙسا، شیر پچھیا کیا ہے؟ تیں ݙسیا کیا ہے؟ سید آہدے زمیندار، شیر پہلا سوال کیتا ہے، شیر پچھیا ہے، مولا ݙسا، میں سݨیا ہے بابا مارا ڳئے۔ میں آکھیا میرا اکبر قاسم غازی مارے ڳئے۔ زمیندار آہدا نہیں قیدی، اے سوال نہیں، او سوال جیڑھا شیر دی موت دا موجب بݨے۔ سید آہدے نہ آپ رو نہ مینوں روا۔ زمیندار آہدا ہے میں تاں روساں، سݨݨ والے قیامت تک روسن۔ سید آہدے زمیندار، جے پچھیں تاں سݨ لے، شیر دوجا سوال کیتے، شیر آہدا پئے مولا ݙسا، میں سݨیا ہے زینب قید ہو ڳئی ہے۔ شرم نہ کر نا یار، شرم نہ کر نا یار، شرم نہ کر، بے شرم آلے نظام نہیں، انگلینڈ تے تیرا ماتم دا نہیں ہے۔ جے رووݨا ماتم کرݨا ہے تاں سید آہدے زمیندار، شیر دوجا سوال کیتا، شیر پچھدا پئے مولا ݙسا، میں سݨیا ہے زینب قید ہو ڳئی ہے، ہتھ وچ رسیاں پائیاں، ہتھ الٹے ٻدھے، کیسے جݙاں لاش بھرا تے آ، میں وی سݨیا زینب چابک مارے، غش کر ڳئی بھرڄائیاں، تیری بھیݨ دا ݙاج لٹی ڳیا ہے۔ الحمدللہ، قافلہ ٹر ڳیا، یتیم سیدزادی ستی رہ ڳئی۔ 3 میل تے قافلہ ڳئے، علی دی دھی رو کے آہدے، بے اولاد بھیݨ یتیم ڳݨے نی۔ معاملہ تے نگاہ مار کے آہدے، اجڑ ڳئی ہے، مسلم دی دھی پچھلی منزل تے رہ ڳئی ہے۔ قافلہ رکے، وطن آلیا، تساں جناب مسلم دی شہادت لوک وی سݨن، جوڑی دے وی سݨن، تے میں تہانوں جناب مسلم دی دھی دیاں منتاں سݨاݨیاں۔ جھولیاں پھیلاویں یار، جے شام آلی آ سڳدی تے لاہور آلی نہیں آ سڳدی؟ مکان تے اجڑ ڳئی ہے، مسلم دی دھی پچھلی منزل تے رہ ڳئی۔ قافلہ رکے، شمر تازیانہ چا کے آہدی، قافلہ کیوں رکا ہے؟ جتنے سید ٻیٹھو، خصوصاً نوکراݨی دا پتر آں، معاف کرائے۔ جݙاں آکھے نا قافلہ کیوں رکا ہے؟ سید آہدن پچھلی منزل تے ٻچہ رہ ڳئے، بے غیرت طعنہ ݙے کے آہدا سجاد کوئی نویں ڳالھ ہے؟ تہاݙے ٻال اڳے وی جھڑدے ہن، جݙاں آکھس نا کوئی نویں ڳالھ ہے؟ لاہور دی ملکہ آہدن سجاد اس بے غیرت نال اڳے پتر ہن، ہݨ غیرت دا سوال ہے۔ قیدی تاں پایم طوق، ٻیڑیاں کڑیاں توں دیر لیسیں، میں تیری بھیݨ نوں گھن آناں۔ شمر دے پچھے عبداللہ نامی سپاہی اپݨے آپ دا سیدزادی نوں ظلم توں بچا لیا۔ سپاہی ہو ویسی، عبداللہ وی پچھے گھوڑا ٹوریا۔ اتھاں جتھوں دا امام ݙسیا ہے، کیا ݙٹھا، آسے پاسے ریتلے ٹٻے وچ 4 سالاں دی رلی جناب مسلم دی دھی ہے، جیڑھی گرمی دی وجہ توں کہیں نے سڄا پیر چاوے ہا، کہیں نے کھٻا پیر چاویا تے ہکو ویݨ کر کے آکھیا، وے سجاد بھیݨ بھل ڳئی ہے۔ سجاد میرا بابا کوفے مارا ڳیا ہے، میرے بھراواں دی خبر شالا علی دی دھی رہندی ہووی، جھولیاں پھیلاویں پئی۔ شمر تے نگاہ پئی ہے، دوویں ہتھ گوشوارے تے ݙتے۔ اے بے غیرت گھوڑے توں لتھا ہے، اس پہلا اجر رسالت ݙتا ہے۔ ݙوجھی واری ݙیوݨ لڳا، عبداللہ اڳوں والا ہے، تلوار بے نیام کر کے، خبردار بے غیرت، ٻچی ݙو ہتھ ودھیوئی، میں تیرے ہتھ قلم کر ݙیساں۔ دعا منگی کرو، شالا کوئی کہیں نہ ہووے۔ عبداللہ دا جݙاں میں ڳالھ کیتی ہے نا، وت میں سڄے کھٻے ݙٹھے، مینوں سیدزادی نظر نہیں آئی۔ اچانک میرے کندھ آلے پاسوں میرے دامن نوں چھکی آئی ہے۔ میں مڑ کے ݙٹھا تاں نکے نکے ہتھ بنھ کے آہدی، ماما عبداللہ، شمر وݙا ظالم ہے۔ عبداللہ دا شمر توں ٹر ونڄ، میں آپ ٻچی نوں گھن آناں۔ شمر ٹر ڳئے۔ عبداللہ دا آ بسم اللہ مرشدادی، میں چا کے گھوڑے تے سوار کراواں۔ چا کے گھوڑے تے سوار کراوݨ دا نام ہے، لاہور دی ملکہ دی دھی دو قدم پچھے ہٹائے، عبداللہ دے پاسے ݙٹھا ہے، ویݨ کر کے آہدی پئی ہے، نہ ہتھ لاویں میکوں ماما، او نہ ہتھ لاویں ماما، او نہ ہتھ، کیوں آہدی پئی ہے؟ ماما، میرے سارے تے پاڳڑی دا کوئی نہیں، میرے ہائے تے پاڳڑی دا کوئی نہیں، او میں سید زادی رل ڳئی ہاں، او میں سید زادی رل ڳئی ہاں، میرا جڳ تے ہور رہیا کوئی نہیں، میرا جڳ تے ہور عبداللہ آہدا مر ڄاواں ہا، ٻچی دیاں منتاں نہ سݨیاں ہوون۔ عبداللہ آہدا جݙاں میں آکھیا گھوڑے تے چڑھݨا پوندے، سیدہ دے نکے نکے ہتھ جوڑے۔